بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. اليوم مع الدرس الثالث في لمادة اللغة الفرنسية مستوى سنة أولى متوسط. دائما في فهم النصوص لازم هذه النصوص مهمة جدا، لازم تفهموها مليح. خاصة أن المنهاج يعتمد كثيرا على الأسئلة تاع النص حول النص، يعني les questions de compréhension du texte. إذن لازم تفهموا مليح المصطلحات والمفردات وسياقة النص. إذن اليوم رانا نشوفوا un texte de la page 14. Je comprends mon texte. أفهم نصي. Des gestes simples pour une bonne hygiène corporelle. des gestes simples يعني حركات بسيطة أو سلوكات بسيطة من أجل نظافة جسدية. corporelle يعني من الكور، كور هو الجسد، البدن، إذا corporelle سي بدني أو جسدي، يعني كل ما يتعلق بنظافة الجسم، الجسد أو البدن. À la maison et à l'école, les adultes te parlent régulièrement de l'importance d'avoir les mains propres. à la maison et à l'école في البيت وفي المدرسة. les adultes يعني البالغين يعني الكبار te parlent régulièrement يتحدثون معك بانتظام يعني دائما. de l'importance d'avoir les mains propres يعني يتحدثون معك على أهمية غسل الأيدي. Pourquoi le lavage des mains est-il si important? لماذا غسل اليدين هو جد مهم؟ Le lavage des mains consiste à se débarrasser des saletés, des matières grasses et des microbes qui passent facilement d'une personne à une autre. يعني le lavage des mains غسل اليدين consiste à se débarrasser يعني يعتمد على التخلص أو معناه التخلص من الأوساخ للسالتي الأوساخ des matières grasses المواد الدسمة أو الدهنية et des microbes والجراثيم أو الميكروبات. يعني غسل اليدين يخلصنا من الأوساخ من المواد الدهنية أو الدسمة وأيضا من الميكروبات qui passent facilement d'une personne à une autre التي تمر بسهولة من شخص إلى آخر. De la même manière, il passe d'un objet à une autre personne. وبنفس الطريقة تمر هذه الميكروبات من الأشياء التي نلمسها إلى أشخاص آخرين. هناك عدة أمثلة كثيرة، مثلا كما ذكرت في الحصة اللي فاتت، مثلا تستلف قلم من صديقك ما يكونش غسل يديه، إذا القلم هذاك راح تعمر بالميكروبات، لما راح تمسكه بيديك راح تنتقل إليك، إذا هنا الميكروبات انتقلت إليك من خلال الشيء اللي هو القلم. أو مثلا المساحات العامة، مثلا على سبيل المثال لما تركب مثلا التراموي، مثلا وسائل النقل أو أي شيء، إذا تحط يدك على هذيك المساحات العامة تكون فيها جراثيم مثلا، إذا راح تنتقل إليك عن طريق هذه المساحات. إذا alors se laver les mains, se couvrir la bouche et le nez quand on tousse et quand on éternue nous permet donc d'éviter d'être malade et de rendre les autres malades. se laver les mains غسل اليدين، se couvrir la bouche et le nez quand on tousse et quand on éternue يعني تغطية الفم أو الأنف لما نسعله on tousse ou quand on éternue أو لما نعطسه nous permet donc d'éviter d'être malade. إذا هذا راح يجنبنا باش نمرضوا، يجنبنا من الوقوع في المرض et de rendre les autres malades أو التسبب في مرض الآخرين، يعني ما نعدوهمش. en effet le toussotement et l'éternuement وبالتالي le toussotement معناها السعال جاية من الفيرب tousser. إذا لو فيرب tousser ولا toussoter، tousser ou bien toussoter معناتها يسعلو، إذا نقدر نقولوا tousser ou bien toussoter. إذا toussotement هو اسم الفعل tousser et l'éternuement هو اسم الفعل éternuer. éternuer معناتها يعطسوا. peuvent transmettre des maladies graves يقدروا ينقلوا أمراض خطيرة. C'est le chercheur français Louis Pasteur qui nous a le plus
appris à nous protéger des microbes. إنه الباحث الفرنسي, le chercheur français, Louis Pasteur, qui nous a le plus appris à nous protéger des microbes. الذي علمنا أكثر, يعني الأكثر من الأشخاص الذين نبهونا ويعني ونصحونا كي نحمي أنفسنا من الميكروبات يعني الجراثيم. إذا d'après l'hygiène des enfants en question, brochure sur la santé 2012. إذا هذا فيما يخص النص. نشوفوا دركا جو فيريفي ما كومبريونسيون دو تكست. إذا مهم جدا تتعلموا كيفاش تواجبوا على الأسئلة تاع النص، وحتى تتمكنوا من الإجابة لازم تفهموا مليح النصوص. إذا النصوص كما قلت لكم في السنة الخامسة نفس الشيء بالنسبة للمستوى السنة الأولى متوسط. إذا راح تكون نفسها تقريبا النصوص، أو حتى إذا تغيرت نفس العبارات نفس المصطلحات. إذا هذاك الشيء لازم تفهموا مليح النصوص. Alors je vérifie ma compréhension du texte. يعني je vérifie يعني نراقب يعني إذا نواصل. je vérifie ma compréhension يعني أتحقق ولا أتأكد من الفهم تاعي للنص. السؤال الأول: quelle est la phrase qui se rapporte à la définition du lavage des mains? Quelle est la phrase qui se rapporte à la définition du lavage des mains؟ يعني ما هي الجملة التي ترمز ولا تورينا على تعريف غسل اليدين، يعني التي تدل على غسل اليدين أو ترتبط بمفهوم غسل اليدين في النص. إذا الجملة نحوسوا نشوفوا مثلا. إذا هنايا جو كوا لو لافاج دي مان consiste à se débarrasser des saletés, des matières grasses et des microbes. إذا هذه الجملة اللي راهي تعرف لنا واش معناتها لو لافاج دي مان. سؤال ثاني: que risquent les personnes qui n'ont pas une bonne hygiène des mains? que risque يعني le verbe risque c'est معناها que risque بماذا يجازف أو يخاطر الأشخاص اللي ما عندهمش نظافة تاع اليدين، اللي ما يغسلوش ما ينظفوش يديهم. que risque معناتها بماذا يجازف أو يخاطر. هذا السؤال. إذا que risque إذا من خلال النص اش قلنا. On est de la même manière, il passe d'un objet à une autre. Se laver les mains, se couvrir la peau, la bouche et le nez quand on tousse ou quand on éternue nous permet donc d'éviter des malades et de rendre les autres malades. Yani, les personnes qui n'ont pas une bonne hygiène de se laver les mains, voilà السؤال. Une bonne hygiène des mains, يعني اللي ما يغسلوش يديهم. إذن qu'est-ce qu'il va leur arriver? Donc ils vont tomber malades et ils vont transmettre des maladies aux autres gens. يعني رايحين يمرضوا ورايحين ينقلوا هذه الأمراض إلى أشخاص آخرين. إذا نقولوا ces personnes risquent de tomber malades. السؤال الثالث: que faut-il faire pour éviter de rendre les autres malades؟ ماذا يجب علينا أن نفعل كي نجنب الآخرين أنهم يمرضوا؟ إذن ce que nous devons faire هي أننا quand on tousse et quand on éternue on se couvre le nez et la bouche quand on tousse et quand on éternue. إذن هي là. Alors voilà, se laver les mains premièrement, se couvrir la bouche et le nez quand on tousse ou quand on éternue permet donc d'éviter des maladies et d'être malade et de rendre les autres malades. Idem, ce que nous devons faire, c'est d'abord on doit se laver les mains, on doit aussi se couvrir le nez et la bouche quand on tousse ou bien quand on éternue. Idem, هذه حركات سلوكات وقائية. السؤال الرابع: dans le tableau suivant coche la case qui convient. يعني في هذا الجدول نعلموا ولا نأشروا على الخانة التي تناسب. مثلا هنايا لا فاز دو كيستيونمون يعني لا فاز يعني جهة هذا الكيستيونمون السؤال. هنايا لا فاز تاع ليكسبليكاسيون تاع الشرح أو التفسير، وهنا لا تروازيام لا فاز دو كونكلوزيون. إذن عندنا première partie أولا نقولوا باللي هاد لو باراغراف ولا هاد الفقرة راها تتكون من combien de paragraphes. إذن كي نجو نشوفوا
راهي تتكون من 3 باراغراف. و en général on parle هنايا de l'importance de se laver les mains. فيها des questions, des réponses, etc. Donc 3 باراغراف c'est-à-dire 3 phases، يعني 3 مراحل. إذا هذه لا بروميير فاز، هذه هنا طرحنا الإشكال اللي هو اللي راحنا ندرسوا فيه، هنايا شرحنا الإشكال، وهنايا يعني حطينا النتيجة أو الحوصلة والخلاصة نتاع المشكل. إذا لا بروميير بارتي اللي هي هذه À la maison et à l'école, les adultes parlent régulièrement de l'importance d'avoir les mains propres. Pourquoi le lavage des mains est-il important? إذا شوفوا هنا كملت par un point d'interrogation. معناها la phase de questionnement، يعني المرحلة اللي فيها يطرح السؤال، يعني الباراغراف أو الفقرة اللي فيها التساؤل هي la première partie. donc هنايا نديرو الإشارة X. La deuxième partie إذا هنايا رانا نشرحو، هنا نشرحنا وفسرنا وعطينا يعني إجابات على التساؤلات، وفسرنا ودرسنا الموضوع بعمق. إذا هنايا رانا نشرحو ونفسرو. إذا هنا لا فاز ديكسبليكاسيون، إذا هذه نعلموها هنايا في لا فاز ديكسبليكاسيون يعني التفسير. اما المرحله الاخيره باينه بلي تكون لا فاز دو كونكلوزيون يعني النتيجه او الحوصله اللي هي هذه تبدا من سي لو شيرشور فرونسي اكسيتيرا. اذا هذه لا تخوازيام بارتي نشروها لهنا. هذا فيما يخص هذه الصفحه، ان شاء الله تكونوا توفقتوا. دوك بعد قليل نشوفوا الاجوبه تاع اهم الاسئله. اذا الان نشوفوا مع الاجوبه. Quel est le سؤال الأول, la première question. Quelle est la phrase qui se rapporte à la définition du lavage des mains? La phrase. Quelle est la phrase? ما هي الجملة؟ إذا la phrase اللي شفناها في النص هاي لهنايا. Le lavage des mains consiste à se débarrasser, etc. Donc, le lavage des mains consiste à se débarrasser des saletés, des matières grasses et des protéines. إذا هذه هي الجملة التي تعرفنا أو تعطينا تعريف على lavage des mains. يعني تعريف على غسل اليدين. سؤال ثاني. Que risquent les personnes qui n'ont pas une bonne hygiène des mains? بماذا يجازف ولا ما هو مصير الناس اللي ما عندهمش نظافة، يعني الوقاية، يعني ما يغسلوش أيديهم؟ إذا الجواب les personnes qui n'ont pas une bonne hygiène risquent de tomber malades et de rendre les autres malades. إذا ما درناهاش ولا نكتفوا بهذه، لان قال لك لي بيرسون يعني ما هو الضرر اللي راح يعود عليهم هما، ماشي بماذا سيتسببون. اذا تو سامبلومون نكتفوا بهذه لا ريبونس. لي بيرسون كي نون با اون بون هيجين ريسك دو تومبي مالاد. سؤال ثالث. que faut-il faire pour éviter de rendre les autres malades؟ ماذا يجب ان نفعل لكي نجنب الاخرين انهم يقعوا في المرض؟ il faut se couvrir le nez et la bouche quand on tousse ou quand on éternue. يجب أن نغطي أنفنا وأفواهنا لما نسعل أو نعطس، وأيضا il faut se laver les mains. Dans le tableau suivant coche la case qui convient. إذا هاي الأجوبة باش تشوفوها مليح، تقدروا توقفوا الفيديو تكتبوها ومن بعد. إذا هنايا فوالا كما قلنا لا بروميير بارتي من هذا النص، يعني لو بروميير باراغراف هو اللي راه فيه التساؤل، هو اللي فيه المرحله تاع التساؤل لو كيستيونمون. اذا باش تعرفوا فوالا فيه ديجا لو بوين دانتيروغاسيون، اذا باينه باللي تاع التساؤل كيستيون. دوزيام بارتي يعني الفقره الثانيه من النص هي اللي فيها لوتور او الكاتب il explique il donne شغل دي زارغومون، يعطي تفسيرات، يعطي يفسر الظاهره هذه. دونك سي لا فاز ديكسبليكاسيون لو دوزيام باراغراف ou bien la deuxième partie. troisième partie la conclusion يعني النتيجه النهائيه، هي الفقره الاخيره. إذا بهذا نكون خلصنا مع هذا الفيديو، إن شاء الله تكونوا توفقتوا يا رب، وأقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته.